تمدي آخر زمان لخير رابشي تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی حضرت مهدی آخر زمان لخیر را بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی اس هر یو خود بوقت چه صادقا مسلمان یوما پیرو ده قرآن یوما پیرو ده قرآن یوما دغا سکارونو چی کوئی زخو غیران یوما سخت پریشان یوما سخت پریشان یوما راشه در پنجتن پدر چه هر مشکل آسان بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی حضرت مهدی آخر زمان خیر را بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی ددوالا سمامانو سارا مینای پکار دے دا حکم دے اللہ دے دا حکم دے اللہ دے دے ٹولو ور مقام دے ٹولو ور مقام دے محمد رسول اللہ دے غم خار دے مومنان دے غم خار دے مومنان دے دا دوی پا غم جڑا کوا دا دوی پا غم جڑا کوا راضی پروردگار بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی حضرت مهدی آخر زمان لخیر را بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی جڑا پر شہیدان کربلا لوی عبادت دے جڑا پر شہیدان کربلا لوی عبادت دے سوکوائی چی بدعت دے سوکوائی چی بدعت دے نو حضرت یعقوب پسل سلوش کالا جڑالے کامیس فزان سیرالے کامیس فزان سیرالے مہدی صاحب چراسی مہدی صاحب چراسی نو مغزاب دی پرزائی بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی حضرت مهدی آخر زمان خیر را بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی دوالا سمامانو سارا مینای پکار دے دا حکم دے اللہ دے دا حکم دے اللہ دے دے ٹولو ور مقام دے ٹولو ور مقام دے محمد رسول اللہ دے غم خار دے مومنان دے غم خار دے مومنان دے دا دوی پا غم جڑا کوا دا دوی پا غم جڑا کوا راضی پروردگار بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی حضرت مهدی آخر زمان لخیر را بشی تورش پارنا بشی دا تورش پارنا بشی تورش پارنا بشی دا تورش پارنا